اے تاں ساݙی نسلاں نال جڑیا، اساں اس کم دا حصہ ہیں، ساݙے نال اس چلݨا۔ میں ہک آفیسر تھی کے میں وی مرغیاں رکھی ٻیٹھاں۔ تہاݙے توں زیادہ تاں میں ڈاکٹر نال رات اے شغل لڳا نہیں، میں کہا، میرے گھر اس ٹائم فریج چیک کیتا تے 40 انڈے تاں پئے ہوسن یار، مرغیاں رکھے۔ ٻچہ حالانکہ تنگ ہوندے جو صفائی فرش گندا تھی ڳیا یہ وہ۔ لیکن انہاں دی خوراک میں ݙیکھݨی کہ میں انہاں دی فرش نہیں ݙیکھݨا پئے، ادھر پیر گندے پئے۔ ہک دفعہ تھی، چار دفعہ ماں دھوندی رہسی اپݨے سر دے۔ اے چیزاں خوراک ٻچیاں دا، اپݨے دا، اپݨے علاقے واسطے اے تھوڑا جیہا احساس کرو۔ اساں احساس کر کے آئے ٻیٹھے ہیں، اے حالانکہ ایندے چ بالکل منع کہ بندے نوں اکٹھا نہ کرو، ٻاہر نہ نکلو، کوئی خاص ایمرجنسی ہو تو علاج معالجے واسطے ونڄو، اوہدے باوجود نکلے ٻیٹھے ہیں، تہاݙے کول آئے ٻیٹھے ہیں۔ میں یا میری ٹیم تے احساس کیتی ٻیٹھی، تساں کیڑھا، تساں وی تے احساس کرو تے تھوڑا، جیڑھا اپݨے گھراں چ ٻیٹھے ہو۔ انشاءاللہ احساس کریسوں جی، تہاݙے حکم دی تعمیل کریسوں، تہاݙے حکم اے تہاݙا جناب اپݨا فائدہ۔ ہاں، کسے ٹائم کوئی وبائی مرض آ ویندی ہے، کوئی مسئلہ آ ویندا، تے یار خدارا اس ساݙی ٹیم تے اعتبار کرو، میں تے اعتبار کرو، سانوں ہک وار آگاہ تاں کرو۔ سانوں میدان وچ دوڑا کے تاں ݙیکھو نا۔ جی، اچھی ڳالھ ہے۔ تساں تاں کیا کریندے ہو جی، او فلانے ساݙا بھتیجا یا لڳدا لیندا یا فلان، ان کال کو فوراً آ ویندا، اسے سݙاؤ۔ جس دا نہ کوئی ڈپلومہ، جس دا نہ کوئی اس دا تعلیم ہے، نہ اس نوں اس دا کوئی پتہ، او آ ویسی، او کوئی ٹیکہ لا ڳیا، انہاں تہاݙی قسمت اچھی آئی تو بچ ڳیا جانور، نہیں ڳیا تو اللہ دی مرضی سمجھ کے ٻہہ ڳئے نقصان کروا کے۔ انج یار او بی ٹیکہ جیڑھا ہے، او رکھ ڳیا، آکھ ڳیا، مادہ ہوسی، نکل نر آیا، تساں ہݨ پچھدے ہی نو۔ کوئی نسل کوئی ݙس کے ڳیا، ٻچہ کجھ نکل آیا، تساں پچھݨ والی کونو۔ تہاݙے کول اے وی نہیں ہوندا، اوہدا اپݨا آکھ میرا ٻچہ اور سانے اپݨا ݙتی ہونا، پہلے تے ݙکھا نا توں اے کم کر ہی سڳدا کہ نہیں، اے کیڑھی کمپنی دا بیج چائی ودا، او سانوں دا کوئی ثبوت ݙتی ہونا۔ اور اس توں بعد اے تیں تے ساݙی اے ڳالھ ہوندی پئی، جلے ٻچہ آسی تے اگر نہ آیا حساب نال تاں اساں پچھساں، ساݙے علاقے چ نہ آسے۔ چار بندے جرات تاں کرو یار۔ کہ اساں اے فیصلہ کیتا کہ جیڑھا آوے ساݙے آ کے ساݙے نال فراڈ کر کے لڳا ہوئے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ساݙے ایمرجنسی کونی ہوندی۔ ہیٹ جانور آیا، پتہ یار، اڄ شامی آندا پیا، سویرے بیج لڳ ڳئے، کوئی مسئلہ نہیں۔ تے تہانوں پتہ نہیں کیڑھی ایمرجنسی ہوندی ہے، میں تاں اے حیران ہونا، فوراً جناب سݙی ٻیٹھے ہوسن۔ ہݨ ساݙا بندہ ہو سڳدا کئی دفعہ ڈنڈی مریندے ہوسن، لیکن اکثر اوقات او کسے جا تے ویکسین پئے کریندے ہوسی، یا ڈاکٹر صاحب کوئی کسے جا تے میٹنگ تے سݙی ٻیٹھے ہوسی، کسے کم سرکاری بندہ، یا اساں اڄ ٻیٹھے ہاں، میں پچھے کوئی فون کرے تاں ساری ڳالھ میں تاں میٹنگ چ ٻیٹھا جناب۔ تساں او کوئی ڳالھ کرے، تساں آکھ سڳو نا، توں وت ونڄ، میں وت فلانے سݙیندا پیا۔ جو صبر تاں کرو، انہاں کول او تہانوں ٹائم ݙیندا، اس ٹائم آوݨ ݙیو۔ ہاں، نہیں آندا، کوئی ہتھ متبادل ہوندا۔ کوئی او بھی اس قسم دا بندہ جیڑھا گارنٹی والا اعتبار ہی نہ ݙیوے۔ اور اے او چیزاں جیڑھیاں تے کوئی پیسے نہیں لڳݨے۔ اتنے کھلے میدان ہن، میں اندر تہاݙے نال لڳا نا ݙو چار گھراں دے وچ، جیڑھے 10 ٻکریاں رکھیاں، اس دی اتنا واڑا بݨایا، تے جیڑھے 50، اس دی اتنی جگہ ہوسی۔ میں اکثر جا تے ݙیکھ کے آندا پیا، اور میں اکثر جا تے ڳالھ ایہا کرینا۔ یار 10 والا تاں ہو سڳدا، 10 ٻکریاں والے دی جا مناسب ہووے، ٹھیک ہووے، 50 والا کنجا آکھ سڳدا تے میری واسطے، ٻکریاں واسطے جا پوری ہے۔ 4 کنال دی پورا گھر ہے، بلکہ اس توں زیادہ حویلی ہوسی۔ جانور ہن، او ہک جا تے بند کھلوتے ہن۔ تھوڑے انہاں چیزاں نوں بہتر کرو۔ اے اگر بنیادی چیزاں نے، بہت ساریاں ڳلاں ہو ڳیاں نے، جتنیاں اساں ڳلاں کیتی ہوئیاں، اس دی کوئی ضرورت نہیں۔ اے بنیادی جس ٹائم we کر گھنسو، تہاݙے کول دودھ دی پیداوار وی ودھ ویسی، ان جانوراں دی وزن وی ودھ ویسی۔ تہاݙے نال دے علاقے نوں میبل 125 کلو دا ٻکرا۔ ایمان تازہ تھی ویندے، ݙیکھ۔ ݙیکھ ٻکرے ݙیکھ میں حیران تھی ویندا۔ تہاݙے کول 10 مجھاں میں ہݨے لڳا نا، چھ توں ست دے تھݨ ختم ہوسن۔ میرے فارم تے 100 جانور کھلوتا سی، 100 چ تہانوں مشکل نال 10 لبھسن جیڑھے تھݨ خراب ہن۔ او کے کریندے ٻیٹھے؟ ساݙے کول پچھو تاں یار، کیویں تھیندا؟ اساں، تساں آہدے ہو پتہ نہیں ڈاکٹر صاحب آ ڳئے، ساں تے کوئی پھٹیک پائی آندے، وݙی مسئلہ یار، سݙیندے پئن جی۔ اساں جناب واسطے آندے ہاں، جناب دے فائدے واسطے آندے ہاں۔ تساں اگر دلچسپی رکھیسو، انہاں چیزاں کریسو، بہتری آسی، نہ کریسو، ساݙے نال وی ظلم پئے کریندے ہو، اپݨے جانوراں تے ظلم پئے کریندے ہو، آوݨ والی نسلاں تے ظلم پئے کریندے ہو۔ جتنا کجھ کریسو، فائدہ آپ چیسو۔ ہݨ مینوں لڳدا تساں تھکے ٻیٹھو، میݙا تاں دل ہائی۔ نہیں، نہیں۔ مینوں اے لڳدا ہی نہیں پیا۔ ڈاکٹر صاحب، ہک نکی اجازت ہے۔ ہاں۔ میݙی منجھ سوئی ہے، تقریباً 1.5 مہینہ تھی ڳئے۔ منجھ سوئی ہے، منجھ توں باوجود تقریباً